جزیرہ عرب سے لے کر شمال میں قراقرم اور ہمالیہ کے پہاڑوں تک پھیلا ہوا ہے۔ اسی وجہ سے یہ موسمیاتی تنوع کے لحاظ سے دنیا کے نمایاں ممالک میں شمار ہوتا ہے اور موسمیاتی خطرات کا بھی زیادہ شکار ہوتا ہے۔ We are celebrating ہم پاکستان اور چین کے سفارتی تعلقات کی 75ویں سالگرہ منا رہے ہیں۔ یہ خراج تحسین پیش کرنے اور ماحولیاتی تحفظ، خصوصاً موسمیاتی تبدیلی کے خلاف اقدامات کے عزم کو اجاگر کرنے کا بہترین ذریعہ ہے۔ جب زندگی ایک لفظ سے رک سی جائے، کینسر۔ صرف ایک بیماری نہیں، ایک امتحان ہے۔ ہر دن ایک جنگ سے کم نہیں، ایک ایسی جنگ جس میں بہت سے لوگ ناامید ہو جاتے ہیں۔ مگر اب مایوسی امید میں بدل رہی ہے۔ ڈاؤ کمپریہنسو کینسر سینٹر، حکومت سندھ کا وہ قدم جہاں کینسر کا علاج اب ایک نئے معیار پر ممکن ہے۔ گاما نائف ایڈوانس ٹیکنالوجی کے ذریعے برین ٹیومر کا بغیر سرجری کے علاج کیا جاتا ہے، جو عموماً ایک ہی دن میں ممکن ہوتا ہے، اور اس کے ذریعے ایڈوانس اسٹیج برین ٹیومرز یعنی تیسرے اور چوتھے اسٹیج کے ساتھ ملٹیپل میٹاسٹیسس کا علاج بھی ممکن ہے۔ جدید ترین ایم آر لینک مشین کی بدولت اب کینسر جسم کے کسی بھی حصے میں چھپ نہیں سکتا۔ دوران علاج اسے براہ راست دیکھا جا سکتا ہے اور ریڈی ایشن کو اس کے ری ایکشن کے مطابق فوراً ایڈجسٹ کیا جاتا ہے۔ یہاں پورے پاکستان سے آئے ہوئے لوگوں کا علاج مفت کیا جاتا ہے۔ اب کینسر کا فوری علاج خواب نہیں، حقیقت بن چکا ہے، جو حکومت سندھ اور چیئرمین بلاول بھٹو زرداری کے وژن سے ممکن ہوا، کیونکہ یہ صرف علاج نہیں، امید ہے ہر اس چہرے کی جو جینا چاہتا ہے۔ خدمت میں سب سے آگے سندھ۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، چو بریک ءَ چہ پہلا ما گپ ءُ تران کنگ ءَ اتیں فٹنس ءِ باروا، باڈی بلڈنگ ءِ باروا گپ کنگ ءَ اتیں اور مئے گیسٹ ءَ را ملتا گولڈ میڈل۔ چون ملتا، چی پیم ملتا، 2013 ءَ چی لے کر 2018 تک ایشی انچو محنت کتا، ایشی چی ڈائٹ روٹین فالو کتا، ایشی چنچو انجریز وغیرہ بیتگاں، درستی بابت ایشی مارا گوشت۔ نی چون مطلب کجام کمپٹیشن بیتا، چے پیمیں کمپٹیشنے بیتا، ایشی بابت ءَ ما سرپدی زیرگ ءَ اتیں، بلے ما زو یک بریکے۔ بریک ءَ زرت ما وتی گل ءِ چاروکاں گوں گوشت شما ناشتہ نہ کتا، گڑا ناشتہ بکنتاں۔ I hope شما ناشتہ کتا، تو صحت ءِ خیال ءَ کنگ ءَ اتاں۔ نی پدا ما وتی گپ ءُ تران ءَ برجا کنیں وتی گیسٹ ءِ گوما۔ جی۔ جیسے ما تئی گولڈ میڈل ءِ بابت ءَ گپ جنگ ءَ اتیں، چون سلیکٹ گئے تو سلیکٹ بیتے یا چے پیم بیت، چون شتے؟ تو ایشی ءِ توکا ہمیش کہ پہلا جسے سلیکشن ءِ روچ بیتے، آئی ءِ توکا جسے مردم انٹری ءِ واسطہ رونتے۔ انٹری ءِ واسطہ رواں کہ آئی ءَ گوشے شرٹ اتار کے دگا، جب شرٹا کشے آئی ءِ رندا چاری۔ مطلب آڈیشن بیتے؟ پہلا جسے آڈیشن کنتے۔ آڈیشن کنتے، آئی رند فیس جمع بیتے، آئی ءِ فیس جمع بیتے، آئی ءِ جسے یک روچ پہلا ججنگ بیتے۔ ججنگ بھی جج، خالی جج بینتے اور جسے جو بلائے بلائے جسے گیسٹ بینتے، آ چارنتے کہ اے جسے ونر ہے یا آ ونر ہے، سجنانی جسے پہلے چے نامہ لکھنتے۔ جب پوزنگ وغیرہ ایشی توکا بھی جیسے کہ ایسے چوش ایشی توکا پوزنگ بیتے۔ پوزنگ وغیرہ مردم جننتے، آئی رند جسے یعنی نام لکھگ بھی سلیکشن بو، اے ونر ہے۔ آئی رند آئی نہ گوشا کہ تو ونر ہے مرچی۔ اچھا۔ وپا سیکنڈ ڈے جسے پبلک شو بھی۔ اچھا۔ پبلک کہتے جسے ڈنے کس بھی کائے کت کنتے، آ جسے تا آرٹ کونسل ءَ۔ آرٹ کونسل ءَ جسے اودا جب پبلک شو بوتا، آ ٹائم ءَ جسے ما نروس بوتگاں کہ فرسٹ ٹائم اچھا پبلک۔ مرچی جسے چونکہ بلائے اسٹیج ءَ چیئے کہ ما کمپٹیشن ءَ چہ پہلا ساؤتھ ءَ کتا جو لیاری وغیرہ جب بوتگاں، آئی ءَ کتگاں۔ نو اچو کہ بلائے اسٹیج ءَ و اچو پبلک ءِ دیما جسے جو دل لوٹی اچو کہ بلائے۔ گڑا ہمے چیزا ما نروس بوتگاں کہ چو جسے کنا ما۔ بلے بھی ما جسے بسم اللہ گو، ما گو چلو اسٹارٹ۔ منی اسمائل بھی در نیایگ ءَ بتا۔ منی اودا چہ جسے منی ابا گوشگے کند، کند کمو کند۔ چو بگندا، من کندگی در نہ آئیگے، اچو پبلک ءِ دیما۔ بلے بھی جیسے وہ پا اے سی آن بتگا، اے سی آن بتگا، وہ پا جیسے شرٹ گورا نے، اے سی آن ہے، پورا بند کمرے، سردیاں، سردی توکا اے سی آن بیتے، انگا جیسے سرد لگی۔ اور ہمیں وجہ جیسے اب پوزنگ وغیرہ جب بیتا، آئی رند آیانی جیسے 8 آ چے سٹارٹ بھی نا۔ جیسے کہ آٹھویں اس کلاس میں 8 پوزیشن پہ یہ 7، 6، انچو، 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 انچو۔ منی نام نہیں آئے گے، منی ہاں، نام وہ منی نام نہیں آئے گے، بلکہ ما جیسے ڈن نا۔ بلے جیسے مردم منی نام شور کنگے سجے 85، 85۔ ما جیسے چو اشتاتگا، اشتاتگا۔ آئی جب گو اس کلاس میں جو ہے پہلی پوزیشن پہ جو ہے جمشید احمد بلوچ ہیں۔ ہاں۔ نو ما جیسے ما گو چے منی گوش سن نکتا۔ ما گو ما چو ڈائریکٹ جیسے انچو گروگا لگے تو سم۔ اچھا۔ چے کہ کراچی جو ما اچو محنت کتگے، لکانی لک جیسے لگینتا ہوتی ڈائٹ وغیرہ سرا۔ ایرن جب نام یت، کش بوت، منی ابا بھی جیسے کش بو، سجے یت اسٹیج سرا۔ نو ما اسٹیج سرا جب ایر کائے گپتو منا جیسے داشتے یہ ٹائٹل ونر یک جیسے بیلڈے گورا دینتے، کپا دیاں، میڈل گورا دیاں، یہ گفٹ ٹیمپر دینتے۔ سجنے دات آئی رند ما بھی کش بوتا۔ مگو بلکہ گفٹ ٹیمپر ہے تو جیسے پیسہ وغیرہ بھی تے۔ جب آئی کشتا ہی تو ایک چاکلیٹ ہے، دیکھے ٹی شرٹ ہے۔ چاکلیٹ یل داتا، یہ باڈی بنینتا۔ چاکلیٹ۔ اے چاکلیٹ بیتے، یہ تو پروٹین بار۔ اچھا، پروٹین بار چاکلیٹ بیتے، آ بھی شوگر فری بیتے۔ یہ ور تو سمجھو، جیسے کہ دلیا ورگا ہے نا، ہما پہ محسوس بیتے۔ فائدہ، فائدہ گلے چاروکا جب مردم چے گوشنتی چاکلیٹ ہے تو کبھی اگر دلیا ٹیسٹ بیتے گڑا چے فائدہ؟ انہاں لاتی شوگر فری جیسے چاکلیٹ وغیرہ استا یا ورے چاکلیٹ والا ہی ٹیسٹ کہتی۔ نہ بلے پروٹین ہے تو اگر چاکلیٹ والا ٹیسٹ ہے فائدہ جی، پروٹین ہے۔ بالکل۔ آئی توکا جسے، آئی توکا آئل کیلریز وغیرہ بینتے۔ ابھی یک دانگے یکی پروٹین چی چی بیتے، اسی دن میں آدھا آدھا کھانا۔ وہ آدھا ہی ایک ہی بار ہے۔ وہ لوگا ایر کو منی کسانی گوارا چسکو وارت۔ وہ کوئی آدھا یہ تو پورا کھا گیا۔ اے تئی مطلب اے جنری بیتا، ترا ملتا۔ مردم نہیں، چے فیل بیگا بیتا، چو سک باز ایموشنل بیگا بیتا، کہ سمجھا نہیں تے نا مردم ہے۔ سمجھا نہیں تا۔ شوز وغیرہ کنتی، آ بھی میک اپ کنا۔ اور جو استی انی جو ٹک ٹاک مشہور ہے، ٹک ٹاک اتکا مردم گوشے کہ زالبولا تے زیادہ مرد زیادہ میک اپ کن گیا۔ ہاں، گوپانی سرا ٹنٹ لگے تگے، پونز سرا ٹنٹ لگے تگے، مسکارا جن گیا۔ درو میک اپ کن گیا، بلے بدنام کئے۔ نشا ما چے گوشنتی یک بلوچی اتکا یک مثال برے چی ہے؟ اشی کہ بری کجام جانوری، بارے میں مثال نہ دیا۔ کہ آ بارے شکار مکا، بکا یا مکا، یہ دپ ہمیشہ ہونے نہیں۔ کہ مطلب، دزارا ٹیما گوشا کہ آئیے بلے دزی کوتا ہے، نہ کوتا، یار گوشا کہ تو دزی کوتا۔ یہ پہ ہمیں ایک مثال ہے، ایسے بلوچی کا من انگا سیدھے سر یاد نہیں آئے گی۔ ہمیشی کہ میک اپ کالی زالبولانی واسطہ نہیں، درسانی واسطے ہیں، اور میک اپ ضروری نہیں کہ تو تر اسپیت کنگے واسطہ ویدہ جو بعض مردم جننتی بھی اور کننتی بھی، آ نہیں۔ فیچرز ہائی لائٹ کنگے واسطے ہیں۔ انچو کہ اے جو استی باڈی بلڈنگ کوئی کمپٹیشن وغیرہ بینتی، اے اگر اے ہائی لائٹ را مجنا لائٹنگ وغیرہ منی شما فیچرز ہائی لائٹ نہ با، نہ نظر نہیں آیا نہ گیشاں۔ نی ہمیں ہائی لائٹر جب شما بیبی آئل ہے توکا یا وت ہمیں ہائی لائٹر آئل والا بھی کہتی ہے نی، آج کل مل لگی، جب شما جنے تو تی باڈی کا ایک شائننگ کہتی، ایک گلیٹری کہتی، مطلب اٹریکٹیو لگی۔ ہاں، بے شک۔ نی ہمیں چیزیں کہ میک اپ مطلب ہمشی کہ تو وتی فیچرز ہائی لائٹ بکا، نہیں کہ تو وتی چی گوشنتی، پورا نقشے بگاڑے۔ ہمیں چیزیں۔ انی تو کجام جم ءَ ٹریننگ کنینگ ءَ؟ انی ما جیسے سم پہلا ہوا ما جیسے منی سنگت ءَ جم ءَ پچ کتا پتا ادا گولی مارا، گولی مارا آئی ءَ توکا منی پکچر وغیرہ جت، منی نام ءَ چہ اوپن بوت۔ آئی ءِ نام جیسے مسل ارینا ایرکو، مسل ارینا ایرکو منی نام ءَ چہ اوپننگ بو سجے چیز۔ آئی توکا مردم وغیرہ اتا آ پا جیسے کمو مسئلہ مسائل اتا، اودا چہ ما لیب کو، اودا چہ لیب کو جو اودا سجے بچے گپتگا منی دمبا اتا۔ کہ تئی نامی وجہ چی اتکگا؟ گوشی تو ہما جاگہ روئے، ما ہما جاگہ کائیں۔ گڑا اودا جیسے قریبا نوکے جم ءَ پچ بو۔ آئی کرا ما شتے، ما گو چوچو منی کرا جیسے وتی اسٹوڈنٹ یتا، ما ادا جیسے ٹریننگ دیگ لوٹاں۔ ای گو صحیح ہے، مسئلہ نہیں ہے، آپ آؤ، کتنے اسٹوڈنٹ؟ ما گو 15 اسٹوڈنٹ، 15 اسٹوڈنٹ ہے۔ ما گو 500 اسٹوڈنٹ، گڑا سجنانا برتو، سجنانا برتو، ما گو یہ اسٹوڈنٹ ہے سارے، اودا 1200، 1200 داتا۔ تو ادا جسے 2500 گوشگا۔ گوشی کیا کروں؟ ما گو جسے 1200 ہی بکا۔ چلو بیارے، 1200 سجنا نہیں کہ 15 اسٹوڈنٹ ہم روگا و نیلا نہیں، منی کرا بارے چار پنچ پیدا کی نہیں آئے گے۔ گڑا 1200 دات، آئی رند جسے سجنا اسٹارٹ کو ہمودا، ہمودا اودا چی جسے دگے بچکانا بھی دیست۔ شی آپ وہاں پہ جم میں ہوتے تھے؟ ما گو ہاں۔ میں نے آپ کو جو ہے دیکھا ہے، ٹک ٹاک وغیرہ پہ بھی آپ کی ویڈیو دیکھی ہے، میں آپ کے پاس آنا چاہتا ہوں۔ ما گو بیا۔ گڑا آ بھی اودا ات، اشارگے یار، ایشی کرا بچے کو بار بار روگے، چی ہے؟ گڑا ہما گروپ ءِ توکا ایڈ بوتا، آ گروپ ءِ توکا جب ما پوسٹر یل دا، گوشی گروپ ءِ توکا بھی ایڈ ہے۔ گڑا من دوستی کو گوشی، یہ گروپ ءِ توکا تو باڈی بلڈنگ ہے ہستے؟ ما گو آؤ، تو چی ہے؟ ما گو ما جسے 2018 چوچو کراچی جسے ونر ہو کراچی ہے۔ ارے ماشاءاللہ۔ مطلب تو آئی را حال نہ داتا بھی تو جب آئی جم میں شتگے کہ ما گولڈ میڈلسٹ ہاں؟ ما آئی حال نہ داتا چیئے کہ مردم جب حال مدے انچو آئی بکا۔ بالکل۔ آئی وت دوست بکنتے، تو یہ ہستے۔ گڑا مردم خوشی ملی کہ بھائی پجا کارگے منا۔ پہلا ما جستے السلام علیکم، چہ وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ من مدیحہ بلوچ، دلگوش کنیں سرحالاں۔ دالبندین تفتان شہر ءَ چہ گار بیگواہ بیوکیں ایکسائز ءِ سئے اہلکار یک مچ ءَ چہ پولیس سوبمندی ءَ باحفاظت بازیاب کنائینگ بیتگ۔ پولیس حکام ءِ ردا اہلکار یک مچ ءِ دمگ ءَ چہ بازیاب کنان ءَ زوت محفوظ دمگاں سر کنگ بوتگ۔ ایران امریکہ ءِ جنگ ءَ دارگ ءِ واستہ پاکستان یک رندے واتر متحرک بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ایرانی وزیر داخلہ اسکند مومنی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ کشیدہ جاورحال ءِ سرا گپ ءُ تران کتگ۔ دوئیں راہشوناں پاکستان ایران ءِ برادرانہ سیادی گیش مھکم جوڑ کنگ بوتگ۔ سانگڑ ءِ دمگ معشوق موری ءِ نزیک دمشاک ءَ چہ 50 سال مردم ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار جلالانی جاہمنند پنو جلالانی نام ءَ چہ بیتگ۔ قومی عدالتی پالیسی ساز کمیٹی ءِ 61می دیوان، نیشنل جوڈیشل ریفارم ورک اصولی منظوری دیگ بوتگ۔ چیف جسٹس آف پاکستان ءِ چیر دستی ءَ اے دیوان برجم دارگ بوتگ۔ وفاق ءَ صوبہاں چہ نوکیں ترقیاتی ایجنڈا ءُ فنی منصوبہ ءِ سرا عمل درآمد رپورٹ لوٹ کتگ۔ وفاقی حکومت ءَ صوبائی منصوبہ بندی وزرا ءِ چارمی دیوان ءَ زوت لوٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ وفاقی حکومت ءُ I am F ءِ میان ءَ گیس سیکٹر ءَ 1700 ارب کلدار داں گیش وام ءِ تہا کمی ءِ سیٹلمنٹ پلان ءِ سرا تپاک نہ بیتگ۔ بنشون ءِ ردا گیس سیکٹر سرجمیں وام 3300 ارب کلدار داں سر بوتگ۔ پاک پتن چک سیسہ ءِ ایس پی ءَ سک باز ہور ءِ نیام ءَ کوھنیں لوگ ءِ چت کپتگ۔ ویل ءَ ملبہ ءِ چیر ءَ دو چک انگت چیر انت، ہما کہ بیران بوتگاں، آہانی مات ٹپی انت۔ ریسکیو بنشون ءِ ردا ہال رسگ ءِ سرا کمکی ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ ہورانی پیش نظر انتظامیہ ءُ ایدگہ سیادی داروکیں ادارہاں الرٹ کتگ۔ سروزیر ءَ درستیں کمشنر، ڈپٹی کمشنر ءَ مونسون ہور ءِ مانیٹرنگ ءِ کڈنی داتگ۔ ہور ءِ آپ ءِ وہد ءِ سرا کشگ ءِ واستہ واسا مشینری ءِ بیگ ءَ یقینی جوڑ کنگ ءِ حکم داتگ۔ جوانیں ٹیکنالوجی ءِ دور ءَ ہما جاہ ءَ کہ مشین ءَ انسان ءِ کار آسان کتگ، ہمودا دست ءِ کار کنوکیں ہنرمندیں مردم وتی مہارت ءُ محنت ءِ سبب ءَ وتی پجار جوڑ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءِ 65 سالیں ہنرمند اللہ جنو گوستگیں 40 سال ءَ چہ وتی بزرگانی روایتی پیشہ ءَ زندگ دارگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گلگت بلتستان ءِ مردمانی گہبودی ءِ درگت ءَ حکومت ءِ ہمراہی ءَ کار کنگ ءِ عزم درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سر وزیر گلگت بلتستان امجد حسین ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ گلگت بلتستان امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ مزن وزیر امجد حسین ءَ سر وزیر گلگت بلتستان ءِ عہدہ رسگ ءِ مراد بات داتگ۔ ایران ءِ وزیر داخلہ سکندر مومنی ءَ وتی دورہ پاکستان ءِ میان پاکستان مونومنٹ ءِ دورہ کتگ۔ ہمودا وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ آ وش اتک کتگ۔ اے موہ ءَ فیڈرل کانسٹیبلری چاک ءُ چوبند دستہ ءَ ایرانی وزیر داخلہ ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ فیصل آباد چک پل ءِ نزیک تیز رفتار موٹر سائیکل سلپ بیگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ، چرشی ءَ یک ورنائے بیران بوتگ، جبکہ یک مردمے ٹپی۔ ریسکیو حکام ءِ ردا ٹپی بوتگیں مردم بنداتی طبی کمک ءَ پد ایلائیڈ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ کے پی کے ءَ طوفانی ہور ءِ سبب ءَ ریل ءِ چہ بیوکیں تاوان ءِ آسر ءَ 12 مردم بیران ءُ 18 ٹپی بوتگ۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ کے پی کے ءَ طوفانی ہور ءَ چہ بوتگیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ سانگڑ ءِ کائی تھانہ ءِ حد ءُ بند میر فقیر موڑ ءِ نزیک ءَ ڈنگی ءِ سرا مزاحمت ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ چرشی ءِ سبب ءَ دولت آباد ءِ جاہمنند عالم بیل جان ءِ چک بیرو بیران بوتگ۔ ویل ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ، جبکہ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ وش نیوز بلوچستان بلوچی راج ءِ اولی بلوچی نیوز چینل اِنت۔ اے وہد ءَ وش نیوز ءَ 20 سال سرجم بیتگ۔ گوستگیں 20 سال ءَ چہ وش نیوز ءَ وڑ وڑیں جنجالانی دیمپانی کپتگ۔ ہاس کر اشتہار نہ بیگ ءِ سبب ءَ۔ اے گوستگیں 20 سال ءَ وفاقی حکومت، صوبائی حکومت ءُ سندھ حکومت ءَ چہ اشتہار ءَ زبہر اِنت۔ باید ایں اے دگہ چینلانی وڑا وش نیوز ءَ ہم اشتہار دیگ بہ بیت۔ بلوچستان ءِ ضلع خاران ءِ سی پیک روڈ گواش ءِ دمگ ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ آئی ءِ پجار حافظ کبیر اچ باڑی ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءِ ردا حافظ کبیر دو روچ پیسر سلاہ بندیں مردماں برتگ۔ ضلع سوراب ءِ دمگ نگاڑہ قومی شاہراہ ءِ سرا دو ٹوری گاڑیانی نیام ءَ دیم پہ دیمی ٹکر ءِ آسرا سئے مردم بیران، چار مردم سک باز ٹپی بوتگ۔ بنداتی ہالانی ردا یک گاڑی کوئٹہ ءَ چہ کراچی ءَ روگ ءَ بوتگ، جبکہ دومی کراچی ءَ چہ کوئٹہ ءَ آہگ ءَ بیتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گرینڈ الائنس قائدین درخواست سرا جوانیں ءُ فراخ دلانہ فیصلہ کنان ءَ گوستگیں زہرشانی ءِ میان ءَ دزگیر کتگیں درستیں سرکاری ملازمین یلہ کنگ ءِ حکم داتگ۔ پاکستان کشمیر ءِ راجدپتری مذہبی سیادی ءِ اجاگر کنگ، ورنائیں نسل ءَ مسئلہ کشمیر ءِ درگت ءَ سرپدی دیگ ءِ واستہ کوئٹہ ءِ یک نجی یونیورسٹی ءَ یوتھ فورم کشمیر ءِ چیردستی ءَ کوئز مقابلہ برجم دارگ بوتگ۔ کوئٹہ ءِ نیشنل ہسپتال ءَ یک زالبول ءَ یکے برا پنچ چک پیدا کتگ۔ آیانی تہا سئے جنک ءُ دو بچک ہوار اَنت۔ ہسپتال انتظامیہ ءِ ردا ماہرین امراض نسواں ڈاکٹر زاہدہ کاکڑ ءِ نگرانی ءَ سوبمندیں آپریشن ءِ وسیلہ ءَ ڈلیوری کنگ بوتگ۔ سبی لمجی ءِ نزیک ہمدن دمگ ءَ موٹر سائیکل چلاپگ ءِ ویل پیش اتکگ۔ بنشون ءِ ردا ڈنگر شاری ءَ چہ موٹر سائیکل پچ گرگ ءِ کوشش کتگ۔ مزاحمت کنگ ءِ سرا آئی ءَ تیرگواری کتگ۔ چرشی ءِ آسرا بھاگ ناڑی رہشون محمد مراد کلواڑ تیر لگگ ءِ سبب ٹپی بوتگ۔ کوئٹہ ءِ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ 24 جولائی ءَ چہ مونسون ہور ءِ حوالہ ءَ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا ژوب، شیرانی، لورالائی، ڈکی، ہرنائی، سبی، بارکھان، موسی خیل، خضدار، نصیر آباد، جعفر آباد ءُ جھل مگسی ءَ ہور ءِ گمان اِنت۔ کراچی ءِ دمگ کیماڑی ءَ 16 سالی جنک ءِ کوش ءِ راز پولیس ءَ حل کنان ءَ مرکزی ملزم دزگیر کتگ۔ پولیس ءِ ردا دزگیر بوتگیں ملزم ءِ پیسریگیں نامزد ءُ نزیکیں سیاد اِنت۔ آئی ءِ پجار فیضان ولد محمد اسحاق ءِ نام ءَ چہ بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، ہشت صوبہ ءِ معاہدہ ءِ سبب وتی آپ زورگ ءِ پابند انت۔ سندھ ءَ جلال پور کینال ءِ سرا ایراد۔ کراچی ءَ میڈیا ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مارا وتی بار ءَ چہ کمیں آپ رستگ۔ افغانستان ءِ شمال مشرق صوبہ نورستان ءَ سک باز ہور ءَ پد اناگت ءَ آیوکیں سیلاب ءَ گوں دمگ ءَ مزنیں تباہی آورتگ۔ حکام ءِ ردا جتائیں ویل ءَ کم ءَ چہ کم 20 مردم بیران، 80 ءَ چہ گیش ٹپی بوتگ، جبکہ 100 ءَ چہ گیش مردم بیگواہ اَنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم ءِ نزیک واقع بازار ءَ پیٹرول پمپ ءِ سرا آئل باؤزر ءَ آس لگتگ، چرشی آسرا دو مردم ستکگ۔ ڈائریکٹر فائر سروسز عبدالحق اچکزئی ءِ ردا میٹروپولیٹن فائر بریگیڈ ءِ شش گاڑی زوت آس توسینگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ کراچی روکی فیڈر گاڑی ءِ سرا منگوچر دمگا تیرگواری ءِ آسرا ژوب ءَ چہ سیادی داروکی دو زالبول بیران، جبکہ بازیں ٹپی طبی کمک ءِ واستہ نزیکی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کینیڈا ءِ وزیر خارجہ انیتا آنند ءَ general head quarter G H Q Rawalpindi ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ میان ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ عالمی امن ءُ دمگی استحکام ءِ درگت ءَ پاکستان ءِ موقف چست کنان ءَ گوشتگ کہ یکجاھی سیکورٹی چیلنج ءَ گوں دیم پہ دیم بیگ ءِ واستہ باہمی کمک ءُ ہمگامیں کوشش الم اَنت۔ تربت ءَ امن ءُ امان ءِ قیام، شہریانی جیڑہ گیش ءُ گیوار ءِ واستہ سٹی تھانہ تربت ءَ ڈی ایس پی محسن بلوچ ءِ چیردستی ءَ کلی کچہری برجم دارگ بوتگ۔ پولیس حکام، تاجر برادری، سیاسی سماجی شخصیات ہوار بیتگ اَنت۔ دیوان ءَ تربت ءِ سیکورٹی جاورحال، ٹریفک ءِ نظام، آمد ءُ رفت ءِ انتظام، ہاسیں شاہراہ ءِ سرا ٹریفک ءِ نوکیں ترتیب ءِ بابت ءَ تفصیلی گور کنگ بوتگ۔ جماعت اسلامی پاکستان ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال یکشل ءَ ہراب بیگ ءَ اَنت۔ بلوچستان ءِ مہلوک ناشرکاری ویل ءَ سک اثرمند اَنت، جبکہ انوگیں حکومت بے اختیار، اپوزیشن موثر کردار ادا کنگ ءَ بے سوب بوتگ۔ گوادر ءِ تیاب ءَ ورنائیں آرٹسٹ وتی جتائیں سینڈ آرٹ ءِ وسیلہ ءَ ریک ءَ وتی ازم ءِ شاہکار جوڑ کنگ ءَ اَنت۔ ساچان بلوچ ءَ دار ءِ شاہ ءَ چہ میان استمانی نامداریں مردم، بلوچستان ءِ نامداریں شاعر، ازمکارانی جوانیں پورٹریٹ جوڑ کنت۔ تیاب ءِ چول آئی ءِ جوڑ کتگیں ازم ءَ وتی پاداں براں، بلے آئی ءِ ازم ءِ چاروکانی دل ءَ آئی ءِ آرٹ نقش باں۔ بنجاہی وزیر پیٹرولیم گوستگیں روچ ءَ بیوکیں پریس کانفرنس ءِ سرکار پیٹرولیم مصنوعات ءِ نہاد مقرر کنگ ءِ نوکیں نظام ءِ جار جتگ۔ اے نظام ءِ تہا 1 جولائی سال 2026 ءَ چہ petrol, high speed diesel, gasoline, light diesel oil ءِ نہاد ہمک روچ ءِ بن ءَ مقرر کناں۔ سیالکوٹ شہر ءَ شپ ءَ چہ مونسون ہور برجاہیں، چرشی ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ ضلع انتظامیہ جاور ءِ نگرانی مصروف اَنت، جبکہ نکاسی آب ءِ واستہ جتائیں جاہاں کاروائی برجاہ اِنت۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، اسرائیل ءِ مزن وزیر نیتن یاہو امریکہ ءَ بیگ ءِ وہد دزگیر کنگ نہ بیت۔ امریکی فوجانی ایمنی ءِ سرا ہچ وڑیں مصالحت نہ بیت۔ ایران ءِ حوالہ ءَ وزیر دفاع ءَ فوجی سروکی ءَ را الم ہدایت جاری کتگ۔ ٹرمپ ءِ اے گپ نیویارک ءِ میئر زہران ممدانی ءِ بیان ءَ پد بوتگ۔ آئی ءَ نیتن یاہو ءِ ممکنہ تر ءُ تاب ءِ وہد ءَ قانونی اختیارات ءِ چار ءُ ٹپاسی ءِ گپ جتگ۔ جب زندگی ایک لفظ سے رک سی جائے، کینسر۔ صرف ایک بیماری نہیں، ایک امتحان ہے۔ ہر دن ایک جنگ سے کم نہیں، ایک ایسی جنگ جس میں بہت سے لوگ نا امید ہو جاتے ہیں۔ مگر اب مایوسی امید میں بدل رہی ہے۔ ڈاؤ کمپریہنسو کینسر سینٹر، حکومت سندھ کا وہ قدم جہاں کینسر کا علاج اب ایک نئے معیار پر ممکن ہے۔ گاما نائف ایڈوانس ٹیکنالوجی کے ذریعے برین ٹیومر کا بغیر سرجری کے علاج کیا جاتا ہے، جو عموماً ایک ہی دن میں ممکن ہوتا ہے، اور اس کے ذریعے ایڈوانس اسٹیج برین ٹیومرز یعنی تیسرے اور چوتھے اسٹیج کے ساتھ ملٹیپل میٹاسٹیسس کا علاج بھی ممکن ہے۔ جدید ترین ایم آر لینک مشین کی بدولت اب کینسر جسم کے کسی بھی حصے میں چھپ نہیں سکتا۔ دوران علاج اسے براہ راست دیکھا جا سکتا ہے اور ریڈی ایشن کو اس کے ری ایکشن کے مطابق فوراً ایڈجسٹ کیا جاتا ہے۔ یہاں پورے پاکستان سے آئے ہوئے لوگوں کا علاج مفت کیا جاتا ہے۔ اب کینسر کا فوری علاج خواب نہیں، حقیقت بن چکا ہے، جو حکومت سندھ اور چیئرمین بلاول بھٹو زرداری کے وژن سے ممکن ہوا، کیونکہ یہ صرف علاج نہیں، امید ہے ہر اس چہرے کی جو جینا چاہتا ہے۔ خدمت میں سب سے آگے سندھ۔ سرحال شما دلگوش کتاں، نی دلگوش کنے سرجمیں حالاں۔ دالبندین تفتان شہر ءَ چہ گار بیگواہ بیوکیں ایکسائز ءِ سئے اہلکار یک مچ ءَ پولیس ءَ بازیاب کنائینتگ اَنت۔ پولیس ءِ ردا اہلکار یک مچ ءِ دمگ ءَ چہ بازیاب کنان ءَ زوت وڑا محفوظیں دمگ ءَ سر کتگ اَنت، چوشکہ ویل ءِ گیشیں تحقیقات، قانونی کاروائی برجاہ اِنت۔ ایران امریکہ جنگ بندی ءِ واستہ پاکستان یک رندے واتر متحرک بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ایرانی وزیر خارجہ اسکندر مومنی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ کشیدہ جاور ہال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دوئیں راہشوناں پاکستان ایران ءِ برادرانہ سیادی ءِ گیش مھکم جوڑ کنگ ءِ سرا گپ کتگ، چوشکہ ناشرکاری ءِ گرودار، درقانونی اسمگلنگ ءِ گرودار، دوئیں ملکانی نیام ءَ سیکورٹی تعاون گیش موثر جوڑ کنگ ءِ سرا ہم شور ءُ سلاہ کنگ بوتگ۔ زانگ بہ بیت، ایرانی وزیر داخلہ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں ہم گند ءُ نند ءِ گمان اِنت۔ سانگھڑ ءِ دمگ معشوق موری نزیک ڈمشاک ءَ چہ 50 سالیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار جلالانی جہمنند پنو جلالانی ءِ نام ءَ چہ بوتگ۔ ہال رسگ ءَ گوں کہول ءِ مردم ءَ لاش وتی تحویل ءَ زرتگ۔ کہول ءِ ردا پنو جلالانی مرگی نادراہی ءِ آماچ اِنت، چوشکہ ویل ءِ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ قومی عدالتی پالیسی ساز کمیٹی 61می دیوان نیشنل جوڈیشل ریفارم فریم ورک ءِ اصولی منظوری دیگ بیتگ۔ چیف جسٹس آف پاکستان ءِ چیر دستی ءَ دیوان ءَ فریم ورک ءَ ورلڈ جسٹس ءِ ایجیکٹ رول آف لا انڈیکس ءَ گوں ہمگرنچ کنگ بیتگ۔ آئی ءِ مول ءُ مراد شواہد، بیانات، عدالتی اصلاحات، انصاف ءِ رسگ، شفافیت، عدالتی کارکردگی ءَ گیش شرتر جوڑ کنگ اِنت۔ وفاق ءَ صوبہ ءَ چہ نوکیں ترقیاتی ایجنڈا، کوھنیں منصوبہ ءِ سرا عمل درآمد رپورٹ لوٹ کتگ۔ وفاقی حکومت ءَ صوبائی منصوبہ بندی وزرا ءِ چارمی دیوان زوت لوٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ پلاننگ کمیشن ءِ درستیں صوبہاں چہ ورکنگ پیپر زوت لوٹ کنگ بوتگ۔ پلاننگ کمیشن گوستگیں دیوان ءَ فیصلہ ءِ سرا عمل درآمد رپورٹ 25 جولائی داں جم کنگ ءِ کڈن داتگ۔ پنجاب، سندھ، بلوچستان، آزاد کشمیر، گلگت بلتستان مراسلہ دیم دیگ بیتگ۔ وفاقی حکومت ءُ I am F ءِ نیام ءَ گیس سیکٹر ءَ 1700 ارب کلدار داں گیشی وام ءِ گردشی وام ءِ تہا کمی ءِ سیٹلمنٹ پلان ءِ سرا تپاک نہ بیتگ۔ بنشون ءِ ردا گیس سیکٹر ءِ سرجمیں وام 3300 ارب کلدار داں سر بوتگ۔ اے سرا I am F ءَ تشویش درشان کنان ءَ نوکیں شرط پیش کتگ۔ بنشون ءِ گوشگ اِنت I am F ءَ گیس کمپنی ءِ تاوان واجبات ءَ ہم سیٹلمنٹ پلان ءَ ہوار کنگ ءِ سلاہ داتگ۔ پاک پتن چک سیسہ ءِ ایس پی سک باز ہور ءِ نیام ءَ کوھنیں لوگ ءِ چت کپتگ۔ ویل ءَ ملبہ ءِ چیرا دو چک چیر ترتگ ءُ بیران بوتگ اَنت۔ آہانی مات ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ہال رسگ ءَ گوں کمکی ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ ملبہ ءِ چیرا چہ چکانی لاش ءُ ٹپی زالبول کشت ءُ اسپتال ءَ سر کتگ۔ ویل ءَ پد دمگ ءَ سوگ ءِ ماحولے، جبکہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ ہورانی پیش نظر انتظامیہ ءُ ایدگہ سیادی داروکیں ادارہاں الرٹ شنگ کتا۔ سروزیر ءَ درستیں کمشنر، ڈپٹی کمشنر مانیٹرنگ ءِ کڈن داتا، ہور ءُ آپ ءِ وہد ءِ سرا کشگ ءِ واستہ واسا مشینری بیگ یقینی جوڑ کنگ ءِ حکم داتگ۔ مریم نواز ءَ گوشتا، عوام مشکل ءُ پریشانی ءَ چہ رکگ ءِ واستہ ہور ءِ آپ جم کنگی نہ۔ مونسون ءِ ہور ءِ بابت ءَ مہلوک ءَ باز جیڑہانی دیمپانی بیت کنت۔ اوسم محمد شہر ءَ ٹریفک پولیس ءِ ردیں کارکردگی ءِ سبب ءَ شہر ءِ جتائیں شہر ءُ بازار ءِ تہا ہمک روچ ءِ بنا ٹریفک جام بوگ معمول جوڑ بوتا، چرشی سبب ءَ شہری ہم جیڑہانی دیمپان اَنت۔ ڈی I چاری رپورٹ ءَ۔ استان محمد شہر میں ٹریفک پولیس کی ناقص کارکردگی کے باعث شہر کی مختلف شاہراہوں اور بازاروں میں روزانہ کی بنیاد پر شدید ٹریفک جام معمول بن گیا ہے، جس سے شہری، تاجروں اور پیدل آنے جانے والوں کو سخت مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ اس موقع پر انجمن تاجران کے ضلعی صدر عبدالجبار تنیو نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے۔ ہمارے یہاں ٹریفک کا نظام درہم برہم ہے اور ٹریفک جو گاڑیاں ہیں وہ ہمارے دکان کے سامنے لوگ کھڑی کر کے چلے جاتے ہیں، رش کے سامان سے لدے ہوئے یہاں کھڑے کر کے 3 3 4 4 گھنٹے ہوٹل میں چلے جاتے ہیں۔ تو ہمیں یہ شکایت ہے کہ ہمارا کاروبار ڈسٹرب ہو رہا ہے اور رش بہت زیادہ ہو رہی ہے۔ کافی مرتبہ ہم نے ٹریفک سارجنٹ کو شکایت کی ہے، لیکن ہماری شکایت پر عمل درآمد نہیں ہو رہا ہے۔ ہم پی ٹریفک نصیر آباد رینج اور ڈی I جی نصیر آباد رینج سے گزارش کرتے ہیں کہ ہماری شکایت پر عمل کر کے ٹریفک سارجنٹ کا ٹرانسفر کیا جائے۔ تاجر برادری نے مطالبہ کیا ہے کہ شہر میں ٹریفک قوانین پر سختی سے عمل درآمد کرایا جائے اور غلط پارکنگ کے خلاف کارروائی کی جائے تاکہ شہریوں کو روزمرہ آمد و رفت میں پیش آنے والی مشکلات سے نجات مل سکے۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، استا محمد، بلوچستان۔ قصور ءَ یک نیمگا شہر ءِ بیوٹیفیکیشن ءِ سرا بازیں کلدار ہرچ بوگ ءَ اِنت، دومی نیمگا اے دگہ دمگاناں ہم بنکی آسراتی نیست اَنت۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ قصور شہر میں بیوٹیفیکیشن کے نام پر کروڑوں روپے خرچ کیے جا رہے ہیں، مگر شہر سے چند کلومیٹر دور دیہی علاقوں کی صورتحال اس کے برعکس دکھائی دیتی ہے۔ یہ مناظر قصور کے نواحی دیہات علاقے کے سرکاری اسکول کے ہیں، جہاں سیوریج کا گندا پانی اسکول کے اندر داخل ہو چکا۔ یہاں کھڑے سیوریج کے گندا پانی، تعفن، مچھروں کی بہتات اور بیماریوں کے خدشات نے والدین کی پریشانی میں مزید اضافہ کر دیا ہے۔ منسٹر ایجوکیشن رانا سکندر ریاض سے یہی مطالبہ ہے کہ ہمارے اسکول کے حوالے سے جو پانی جو اس کے چاروں اطراف کھڑا ہوا ہے، اس کے لیے کوئی عملی اقدامات کیے جائیں اور اسکول کے جو اندر پانی ہے، اس کے لیے سیوریج کا بہترین نظام کیا جائے۔ وزیر تعلیم کے اپنے ضلع کے سرکاری اسکول بنیادی سہولیات سے محروم ہیں، جہاں تعلیم کا ماحول گندے پانی اور ناقص انتظامات کی نذر ہوتا جا رہا ہے۔ یہاں کے مکین سوال اٹھا رہے ہیں کہ جب وزیر تعلیم کے اپنے ضلع کے سرکاری اسکول ہی بنیادی سہولیات سے محروم ہوں تو نہ صرف ستھرا پنجاب بلکہ دیگر اضلاع کے تعلیمی اداروں کی حالت زار کا اندازہ لگانا مشکل نہیں۔ تسی آپ ہی ویکھ لو سکول دا حال، وزیر تعلیم دا آپ دا ضلع ہے، تے سکول دا حال ویکھ لو، وچ پانی گوڈے گوڈے کھڑا ہے، نہ کوئی بچیاں دا پڑھن دا حال ہے، نہ کوئی ماسٹر آندا ہے۔ آوے کتھے ماسٹر، پانی گوڈے گوڈے کھڑا، مچھر لڑ لڑ تے بال ہوئی بیمار ہوئے پئے نے۔ عوام نے وزیر اعلیٰ پنجاب، وزیر تعلیم اور ضلعی انتظامیہ سے فوری نوٹس لے کر نکاسی آب کے مؤثر انتظامات اور نہ صرف اسکول بلکہ علاقہ مکینوں کو محفوظ ماحول فراہم کرنے کا مطالبہ کیا ہے۔ کیمرہ ٹیم کے ساتھ محمد فاروق میو، وش نیوز، قصور۔ جوانیں ٹیکنالوجی ءِ دور ءَ ہما جاہ ءَ کہ مشین ءَ انسان ءِ کار آسان کتگ، ہمودا دستکاری کنوکیں ہنرمندیں مردم وتی مہارت ءُ محنت ءِ سبب ءَ وتی پجار ءَ جوڑ کنگ ءَ اَنت۔ اوستہ محمد ءِ 65 سالیں ہنرمند اللہ ڈنو گوستگیں 40 سال ءَ چہ وتی پت پیرکی روایت ءِ پیشہ ءَ زندگ دارگ ءَ اِنت۔ بیائے چاریں علی حسن بلوچ ءِ رپورٹ ءَ۔ جدید ٹیکنالوجی کے اس دور میں جہاں مشینوں نے انسانی محنت کو کافی حد تک آسان بنا دیا ہے، وہاں ہاتھ سے کام کرنے والے ہنرمند آج بھی اپنی مہارت اور محنت کے بل بوتے پر اپنی پہچان برقرار رکھے ہوئے ہیں۔ استا محمد کے 65 سالہ ہنرمند اللہ ڈنو گزشتہ 40 برسوں سے اپنے آباء و اجداد کے روایتی پیشے کو نہ صرف زندہ رکھے ہوئے ہیں، بلکہ اسے نئی نسل تک منتقل کرنے کی بھی کوشش کر رہے ہیں۔ کھوڈر اساں یا ٹھائیندا ہوں، یا کاتی ٹھائیندا ہوں، ڪهاڙي ٺاهيندا آهيون، ڇيت ٺاهيندا آهيون، ڇريون ٺاهيندا آهيون، هر شيءِ ٺاهيندا آهيون. معنيٰ گهر جو جيڪو به ڪم آهي، سڄو اسان ڪندا آهيون. اسان جي زندگي گذري وئي آهي. اسان اهو ئي ڪم ڪيو آهي سڄو اسان. اسان جو ابو ڏاڏو سڀ اهو پڙڏاڏو اهو ڪم ڪري آيا. خراب آهن، پراڻا آهن، اسان ٺهرائڻ جي لاءِ غريب آهيون، هاري آهيون، انهيءَ جي ڪم جي لاءِ هاڻي مزوري آ، ڇا ڪيون، ٻيو ته نه آهي اسان کان، هر شيءِ مهانگا ٿي ويو آ، ڪوئي سستائي نه آهي، هر شيءِ مهانگائي آ. اهو مهرباني، غريب آهيون، پراڻو آ، سراڻو جگاڙ ڪري ٺاهون ٿا، ڪم جي لاءِ آياسين. ان کا کہنا تھا کہ ہمارا خاندانی پیشہ ہے، جسے وہ کئی دہائیوں سے جاری رکھے ہوئے ہیں۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، استہ مہمند، بلوچستان۔ مزن وزیر شہباز شریف ءَ گلگت بلتستان ءِ مردمانی گہبودی ءِ درگت ءَ حکومت ءِ ہمراہی ءَ کار کنگ ءِ عزم درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سر وزیر گلگت بلتستان امجد حسین ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ گلگت بلتستان ءِ امور ءِ سرا گپ ءُ تران بیتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ امجد حسین ءَ سر وزیر گلگت بلتستان ءِ عہدہ رسگ ءِ سرا مراد بات داتگ۔ گوشتگ کہ وفاقی حکومت گلگت بلتستان عوامی گہبودی ءَ انوگیں حکومت ءِ ہمراہی ءَ کار کنگ ءِ واستہ پرعزم انت۔ وفاقی حکومت گلگت بلتستان گہبودی ءِ واستہ قابل تجدید توانائی، سیاحت، انفراسٹرکچر، صحت، تعلیم ءِ پڑ ءَ دیمروی ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ دیوان ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءُ وزیر منصوبہ بندی احسن اقبال ہم ساڑی بیتگ انت۔ ایرانی وزیر داخلہ سکندر مومنی ءَ وتی پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستان مونومنٹ ءِ تر ءُ تاب کتگ، ہمودا کہ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ آئی ءَ را وش اتک کتگ۔ اے موہ ءَ فیڈرل کانسٹیبلری چاک ءُ چوبند دستہ ءَ ایرانی وزیر داخلہ ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ سکندر مومنی ءَ یادگار شہداء ءِ سرا حاضری داتگ، پل ءِ چادر چڑھائینتگ، فاتحہ خوانی کتگ۔ آئی ءَ شہداء عظیم قربانی ءَ خراج عقیدت پیش کنان ءَ آئی ءِ خدمات ءِ توصیف کتگ۔ دورہ ءِ میان ءَ ایرانی وزیر داخلہ ءَ پاکستان مونومنٹ ءِ تاریخی اہمیت ءِ درگت ءَ بریفنگ داتگ۔ اے موہ ءَ آئی جی فیڈرل کانسٹیبلری ریاض نذیر گاڑا، ڈی I جی اسلام آباد ءُ ایدگہ اعلی حکام ساڑی بیتگ انت۔ فیصل آباد چک پل ءِ نزیک تیز رفتار موٹر سائیکل سلپ بیگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ، چرشی سبب ءَ یک ورنائے بیران بوتگ، جبکہ یک مردمے ٹپی۔ ریسکیو حکام ءِ ردا ٹپی مردم ءَ بنداتی کمک دیگ ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ، جبکہ بیران بوتگیں مردم ءِ لاش پولیس ءِ موجودگی ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنداتی ہالانی ردا موٹر سائیکل بے قابو بوتگ، چرشی ءَ سلپ بیتگ۔ کے پی کے ءَ طوفانی ہور ءُ سیلابی ریلے ءَ چہ بیوکیں تاوان ءِ آسر ءَ 12 مردم بیران، 18 ٹپی۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی کے پی کے ءَ طوفانی ہور ءَ چہ بوتگیں تاوان رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا کے پی کے ءَ ہور ءَ چہ نوشہرہ، خیبر، مردان، بونیر ءَ تاوان رستگ، جبکہ باجوڑ، چترال، لوئر دیر، ہزارہ ڈویژن، کرم ءُ شمالی وزیرستان ءَ ویل پیش اتکگ۔ پی ڈی ایم اے ءِ ردا تیز ہور ءُ فلش فلڈنگ ءِ آسر ءَ 18 لوگاں تاوان رستگ۔ سانگھڑ کھائی تھانہ ءِ حد ءُ بند فقیر موڑ نزیک ڈنگی ءِ سرا مزاحمت ءِ نیام ءَ تیرگواری ءَ چہ دولت آباد ءِ جاہمنند عالم بیل جان ءِ چک بیرو بیران بوتگ۔ ویل ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ، جبکہ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ فیصل آباد ءِ دمگ تاندلی آوال ءَ چک نمبر 435 ءَ جنگ ءُ میڑ ءِ سرا تیرگواری ءِ آسر ءَ دو مردم ٹپی بوتگ، چوشکہ ٹپیاں طبی کمک دیگ ءَ پد گیشیں علاج ءِ واستہ تحصیل ہیڈ کوارٹر ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ سانگھڑ پیرو مل تھانہ ءِ حد ءُ بند ءَ بوتگیں بے ایمنی، دزی ءُ ایدگہ جرمانی ہلاپ بازیں دمگی مردماں در محمد کیری ءُ محمد ظریف جتوئی، یوسف کیری ءُ آصف وسان ءِ قیادت ءَ ایس ایس پی آفس سانگھڑ ءِ دیم ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں جرمانی ہلاپ امن دانک جتگ۔ شرکا ءِ گوشگ اِنت پیرو مل تھانہ ءِ حد ءُ بند ءَ امن ءُ امان جاورحال نگیگ اَنت۔ چرشی سبب ءَ شہری عدم تحفظ ءِ آماچ اَنت۔ آہاں لوٹ کتگ کہ اے وڑیں ویلانی گرودار کنگ بہ بیت۔ وش نیوز بلوچستان ءُ بلوچی راج ءِ اولی بلوچی نیوز چینل اِنت کہ اے وہد ءَ وش نیوز ءَ 20 سال سرجم بیتگ۔ اے 20 سالاں وش نیوز ءَ وڑ وڑیں جنجالانی دیمپانی بوتگ، ہاس کر کہ اشتہار نہ بیگ۔ وفاقی حکومت، صوبائی حکومت ءُ سندھ حکومت وش نیوز ءَ را ہچ وڑیں اشتہار نہ داتگ۔ باید ایں اے دگہ چینلانی وڑا وش نیوز ءَ ہم اشتہار دیگ بہ بیت۔ اے بابت ءَ ماشکیل ءِ مردماں چے گوشتگ؟ بیائے چاریں۔ وش نیوز بلوچستان ءِ اولی نیوز چینل انت کہ بلوچستان اور سندھ ءِ کہ استیں تیوگیں ملک ءِ بگرے مخلوق ءِ مسئلہ مسائل آناں برزا بارت و تا اعلی حکام ءَ سر کنت۔ وش نیوز ءَ را نون 20 سال سرجم بوتا، اے گوستگیں 20 سال ءِ تہا وش نیوز ءَ مختلفیں مسئلہ مسائل ءِ شکار بوتا، خاص کر اشتہار ءِ نہ دیگ، بلوچستان حکومت، وفاقی حکومت اور سندھ حکومت ءَ ہچ وڑا کہ استیں وش نیوز ءَ را اشتہار نہ داتا۔ بیایت اے بابت ءَ ماشکیل ءِ مخلوق ءَ را سوج کننت کہ آ چے گوشاں۔ بھئی، مئے وش نیوز ءَ را 20 سال انت کہ ادا مئے وش نیوز مئے پروگرام ءَ چلائینگ ءَ انت اور اے ما شہ برز ءَ اپیل کنگ ءَ آں کہ بھئی، اے چینل مئے بار بار ہر چیز کہ مسئلہ مسائل بیت، اے دیما ایشان بارت اور گامزن بیان انت اور برائے مہربانی ایشرا باید اے چینل ءَ شما ہائی لائٹ کنت۔ وش نیوز ءَ را، ایشی چینل ءَ را تقریباً ایشی 20 سال انت برابر بئیگ ءَ تہا انت او ایشرا نہ صوبائی حکومت ءَ، نہ مرکزی حکومت ءَ، نہ ایشرا سپورٹ کنگ ءَ تہا، نہ ہچ چیزیں۔ ٹوٹل بلوچستان ءِ تہا ہمے چینل چلگ ءَ تہا انت، وش نیوز ئیگ انت، کم از کم ایشرا باید گرائی سپورٹ کنن، چو کہ ایدگہ چینل ہستنت، او مزنیں گروپ ہستاں، مزنیں چینل ہستاں، ٹو ٹوئیں آوانا مچنا ہائی لائٹ کرتگن، چے کرتگن۔ نون خاص کر ما لوٹن کہ مئے وش نیوز ءَ را 20 سال برابر بئیگ ءَ تہا انت۔ باید ما شہ حکومت بلوچستان ءَ، شہ حکومت پاکستان ءَ ہمے گزارش کنن کہ آئرا مطلب ترجیح دنت، بیاریت دیم۔ وش نیوز بلوچستان ءِ اولی چینل انت کہ ایشرا شہ بلوچستان حکومت ءَ، شہ وفاق ءِ نیمگ ءَ ہچ یک وڑیں اشتہارے نہ رستہ۔ شہ ہمے ہر دو حکومتاں ما ہمے گزارش ءَ کنن کہ وش نیوز ءَ یک اشتہارے بدنت کہ اے بلوچانی، بلوچستان ءِ ہر وڑیں مسئلہ و مسائلانا دیما برگ۔ جی، شما ماشکیل ءِ مخلوق ءِ گپ اشکتا، آوان شہ وفاقی حکومت، صوبائی حکومت اور سندھ حکومت ءَ مطالبہ کرتا کہ باید ایں وش نیوز ءَ را اشتہار دیگ بیت انت تاکہ وش نیوز کہ استیں بلوچستان اور تیوگیں ملک ءِ مظلوم و محکوم عوام ءِ کہ استیں مسئلہ مسائل آناں مزید تا اعلی حکام ءَ سر کنت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔ بلوچستان ءِ ضلع خاران ءِ سی پیک روڈ گواش ءِ دمگ ءَ چہ یک مردمے لاش دست کپتگ، آئی ءِ پجار حافظ کبیر اچ باڑی ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس بنشون ءِ ردا حافظ کبیر دو روچ پیسر سلاہ بندیں مردماں برتگ۔ پولیس ءِ ردا حافظ کبیر 18 جولائی شپ ءِ وہد ءَ آوار جنگ بوتگ، جبکہ سلاہ بندیں مردماں آئی ءِ لوگ ءِ سرا ہم ارش کتگ۔ چرشی سبب ءَ آئی ءِ بچ عبدالحکیم بیران بوتگ، جبکہ حافظ کبیر، آئی ءِ دومی بچ حافظ نوید آوار جنگ بوتگ۔ ضلع سوراب ءِ دمگ نگاڑہ کومیر شاہراہ ءِ سرا دو ٹوری گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا سئے مردم بیران، چار مردم سک ٹپی بوتگ۔ بنداتی ہالانی ردا یک گاڑی کوئٹہ ءَ چہ کراچی ءَ روگ ءَ بوتگ، جبکہ دومی کراچی ءَ چہ کوئٹہ ءَ آہگ ءَ بیتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا سوراب پولیس دمگی مردم ءِ زوت ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ بیران بوتگیں مردمانی لاش قانونی کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءَ گیشیں پٹ ءُ پول بندات کتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گرینڈ الائنس ءِ قائدین ءِ درخواست ءِ سرا جوانیں فراخ دلانہ فیصلہ کنان ءَ گوستگیں زہرشانی ءِ میان ءَ دزگیر بوتگیں درستیں سرکاری ملازمین یلہ کنگ ءِ حکم داتگ۔ حکومت بلوچستان ءَ امیت پدر کتگ سرکاری ملازمین آیوکیں سرکاری ملازمت، نظم و ضبط، قواعد و ضوابط، پیشہ ورانہ ذمہ داری ءِ سرجمی ءَ پاسداری کناں، عوامی خدمت وتی اولی ترجیح جوڑ کناں۔ حکومت ءَ اے امیت درشان کتگ مستقبل ءَ چشیں طرز عمل ءَ چہ گریز کنگ بیت، ہما کہ سرکاری ملازمین ءِ وقار، ذمہ داری و ضابطہ اخلاق ءِ مطابقت ایر نہ کننت۔ پاکستان و کشمیر ءِ راجدپتری مذہبی سیادی اجاگر کنگ، ورنائیں نسل مسئلہ کشمیر ءِ درگت ءَ سرپدی دیگ ءِ واستہ کوئٹہ نجی یونیورسٹی ءَ یوتھ فورم کشمیر ءِ چیردستی ءَ کوئز مقابلہ برجم دارگ بوتگ۔ بیا چاریں رپورٹ ءَ۔ پاکستان اور کشمیر کے تاریخی، مذہبی اور ثقافتی رشتوں کو اجاگر کرنے اور نوجوان نسل کو مسئلہ کشمیر سے آگاہ کرنے کے لیے کوئٹہ کی ایک نجی یونیورسٹی میں یوتھ فورم کشمیر کے زیر اہتمام کوئز مقابلے کا انعقاد کیا گیا، جس میں مختلف تعلیمی اداروں کے طلباء و طالبات نے بھرپور شرکت کی۔ کوئز مقابلے میں طلباء سے کشمیر کی تاریخ، ثقافت، جغرافیے، جدوجہد آزادی اور پاکستان و کشمیر کے باہمی تعلقات سے متعلق مختلف سوالات پوچھے گئے، شرکا کا کہنا تھا کہ نیو جنریشن کو پتہ ہونا چاہیے کہ کشمیر کے ساتھ کیا ظلم اور بربریت اس وقت سامنے ہے، کیونکہ ہم تو اس دور سے گزر چکے ہیں۔ اب اس دور کے اس حصے میں ہم دیکھ رہے ہیں کہ کشمیر کے اندر جو ظلم ڈھایا جا رہا ہے، وہ بہت ایک ظالمانہ اور بہت ہی وحشیانہ تشدد وہاں پہ ہوتا ہے۔ لیکن ہم دیکھتے جا رہے ہیں، لیکن اعلیٰ حکام اور باقی جو یونائیٹڈ اسٹیٹ کے لوگ ہیں یا باقی باہر جتنے بھی لوگ ہیں، ان کو دیکھا جا رہا ہے کہ اس کے اوپر کام کیا جاتا ہے، لیکن وقتی طور پہ کیا جاتا ہے۔ لیکن میری پھر بھی یہی اپیل ہوگی تمام دنیا کی اس بڑے بڑے عہدیداران سے جو بیٹھے ہوئے ہیں، ان سے یہ میری ریکویسٹ ہوگی کہ کشمیر کو جلد سے جلد آزاد کروایا جائے، اور کشمیر کل بھی ہمارا تھا، آج بھی ہے۔ زندہ رہنے کے لیے زندگی ضروری ہے، اور میرے خیال میں کشمیر میں زندگی نہیں ہے، وہاں پہ ظلم اور بربریت کے بادل ہیں، تو ہمیں چاہیے کہ ہم انہیں احساس دلائیں کہ زندگی کیا چیز ہے۔ یہ اللہ کا تحفہ ہے اور کشمیری ہمارے بہن بھائی ہیں، ہمیں ہی ہمت کرنی ہے، ہم آواز اٹھائیں گے۔ پہلا قدم ہم نے لینا ہے۔ کہتے ہیں نا، بارش کا پہلا قطرہ ہوگا تو برسات ہوگی، تو ہماری یہ کوشش ہے تھرو میڈیا، یہ چھوٹے چھوٹے کوئز پروگرام، کہ ہم کشمیر کی اویئرنیس کریں، ان کے کلچر کے بارے میں لوگوں کو بتائیں۔ میں یہاں پر ایز اے والنٹیئر آیا ہوں اور میں یہاں پر دیکھ رہا ہوں، آبزرو کر رہا ہوں چیزوں کو، اور ماشاءاللہ یہاں پر کافی سارے اسکولوں کے اور کالج کے اور عام طور پر یونیورسٹیز کے طلباء نے بھی یہاں پر پارٹیسپیٹ کیا ہے۔ مجھے بہت اچھا لگا۔ یہاں پر پاکستان میں ایسے ایکٹیویٹیز، ایجوکیشنل ایکٹیویٹیز ہونے چاہیے تاکہ اسٹوڈنٹ کو ایجوکیشنل اویئرنیس ہو۔ منتظمین نے کہا کہ نئی نسل کو مسئلہ کشمیر اور اس سے جڑے حقائق سے آگاہ کرنا وقت کی اہم ضرورت ہے۔ کوئز مقابلے کے اختتام پر نمایاں کارکردگی کا مظاہرہ کرنے والے طلباء و طالبات میں شیلڈز اور اعزازی اسناد تقسیم کی گئیں، جبکہ شرکا نے مستقبل میں بھی اس نوعیت کی علمی و آگاہی مہمات کے تسلسل کی امید ظاہر کی۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔ کوئٹہ نیشنل اسپتال یک زالبول یک وہدا پنچ چک پیدا کتگ، آئی تہا سے جنک دو بچک ہوار۔ اسپتال انتظامی ردا ماہر امراض نسواں ڈاکٹر زاہدہ کاکڑ نگرانی ء سوبمندی آپریشن وسیلہ ڈیلیوری کنگ بوتا۔ طبی ٹیم ء وہد سرا پیشہ ورانہ کار سببا مات و پنچ چک تندرست۔ اسپتال انتظامی گوشگی مات چک ہاس نگہداشت یونٹ ء دارگ بوتگ ء اودا ماہر ڈاکٹر نگرانی ء آہانی ضروری طبی آسراتی فراہم کنگ بوتگ۔ کہول ء سوبمندی آپریشن سرا ڈاکٹر ء منت گپتگ۔ سبی لمجی نزیک ہمدن دمگا موٹر سائیکل چلاپک ویل پیش اتکا۔ بنشون ردا ڈونگر شہری ء چہ موٹر سائیکل پچ گرگے کوشش کتا، مزاحمت کنگے سرا آئی تیرگواری کتگ۔ چرشی ء بھاگ ناڑی رہشون محمد مراد کلواڑ تیر لگگ ء سبب ٹپی بوتگ۔ ٹپی زوت اسپتال ء سر کنگ بوتگاں، چشکہ ملزم ء موٹر سائیکل چاپگ ء موہاں تچگ ء سوبمند بوتگ۔ پولیس ویل ء ہال رسگ ء پد دمگ ء ناکہ بندی کتگ، پٹ ء پول بندات کتگ۔ کوئٹہ ء پی ڈی ایم اے ء بلوچستان ء 24 جولائی ء چہ مونسون ہور ء حوالہ ء الرٹ جاری کتگ۔ پی ڈی ایم اے ء ردا ژوب، شیرانی، لورالئی، دکی، ہرنائی، سبی، بارکھان، موسی خیل، خضدار، نصیر آباد، جعفر آباد، جھل مگسی ء ہور ء گمان انت۔ محکمہ موسمیات ء ردا ہور ء سبب ء کور شیپاہار، کوہی دمگ ء فلڈ انت، جبکہ نشیبی دمگ ء اربن فلڈ ء خدشہ انت۔ ناڑی، بولان تیاب ء لہڑی ء تیاب ء آپ ء تہا گیشی گمان انت۔ پی ڈی ایم اے ء شہریاں چہ دزبندی کتگ غیر ضروری سفر، سیلابی دریائے ء نزوریں پلاں چہ گوزگ ء چہ مگوزیت۔ پی ڈی ایم اے ء شہریاں چہ دزبندی کتگ کہ در ضروری سفر کنگ ء چہ پہریز بکن انت۔ کراچی دمگ کیماڑی ء 16 سالیں جنک ء کوش ء راز پولیس ء حل کنان ء مرکزی ملزم دزگیر کتگ۔ پولیس ء ردا دزگیر بوتگیں ملزم اثرمند پیسریگیں نامزد ء نزیکیں سیاد انت۔ آئی ء پجار فیضان ولد محمد اسحاق ء نام ء چہ بیتگ۔ بنداتی پٹ ء پول ء ردا ملزم منگنی ہلاس بوگ ء رنجش سرا جنک کشتگ۔ پولیس ء گوشگ ء ملزم ء زیادتی ء پد جنک ء گٹ گپتگ کشتگ، جبکہ ویل ء پد وتا رکھینگ ء واستہ وت ہم جنک ء شوہاز ء پولیس ء ہمراہ بیتگ۔ پولیس ء ردا جوانیں ٹیکنیکی شواہد، سائنسی پٹ ء پول ء کمک ء ملزم دزگیر کنگ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ء گوشتگ، ہر صوبہ معاہدہ ء سبب وتی آپ زیرگ ء پابند انت۔ سندھ ء جلال پور کینال ء سرا ایراد انت۔ کراچی ء میڈیا ء گپ کنان ء آئی ء گوشتگ، مارا وتی بار ء چہ کمیں آپ رستگ۔ سندھ ء تاوانانی چار ء ٹپاس کنگ ء واستہ ٹاسک فورس جوڑ کنگ بیت۔ آئی ء اے ہم گوشتگ، بھارت آبی جارحیت کنگ ء سندھ طاس معاہدہ ء معطلی، موسمی بدلی ء سبب ء آپ ء دستیابی متاثر بوتگ۔ آئی ء ردا ملک ء گیشیں گندم موجود انت، بازیں مردماں گندم ذخیرہ کتگ۔ افغانستان شمال مشرقی صوبہ نورستان سک باز ہور ء پد اناگت ء آہوکیں سیلاب ء گوں دمگ ء مزنیں تباہی آورتگ۔ حکام ءِ ردا جتائیں ویلاں کم ءَ چہ کم 20 مردم بیران، 80 چہ گیش ٹپی بوتگ، جبکہ 100 چہ گیش مردم بیگواہ اَنت۔ سیلاب ءِ سبب ءَ بازیں دکان، لوگ، ہوٹل، روڈ آپ ءَ گوں شتگ اَنت، جبکہ بازیں دمگاں زمینی رابطہ ہم سستگ۔ افغان حکام ءِ ردا امدادی ٹیمانی سرچ اور ریسکیو آپریشن برجاہ اِنت۔ اور میں سمجھتا ہوں کہ آنے والا وقت جو ہے وہ گوادر کا ہے، انڈسٹری وہاں پہ جانی ہے، نئے لوگ وہاں پہ جانے ہیں، دونوں کو، گوادر جمخانہ کو بھی اور فیصل آباد چیمبر کے ممبرز کو بھی فائدہ ہو۔ یہ ایک فیسیلیٹیشن ہے ہمارے ممبرز کے لیے، مور دین 70 کلبز جو ہیں اس سے ایفیلیٹڈ ہیں، تو یہ ہمارے 22,000 ممبر کے لیے یہ ایک جوائنٹ وینچر ہے جو ایک بزنس کمیونٹی کو فیسیلیٹیٹ کرے گا۔ فیصل آباد چیمبر ممبرز کے لیے ایک ایکسکلوسیو اپرچونٹی، اپ ٹو 30% سبسڈی۔ اپنی ممبرشپ آج ہی سیکیور کریں کیونکہ سلاٹس محدود ہیں۔ بچارے مراگش بزاناں، دو شنبے تا پنچ شنبے شپی ساعت 8 ءَ یوکا وش نیوز ءَ۔ السلام علیکم، چہ وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ من مدیحہ بلوچ، دلگوش کنیں سرحالاں۔ دالبندین تفتان شہر ءَ چہ گار بیگواہ بیوکیں ایکسائز ءِ سئے اہلکار یک مچ ءَ چہ پولیس سوبمندی ءَ باحفاظت بازیاب کنائینگ بیتگ۔ پولیس حکام ءِ ردا اہلکار یک مچ ءِ دمگ ءَ چہ بازیاب کنان ءَ زوت محفوظ دمگاں سر کنگ بوتگ۔ ایران امریکہ ءِ جنگ ءِ دارگ ءِ واستہ پاکستان یک رندے واتر متحرک بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ایرانی وزیر داخلہ اسکند مومنی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ کشیدہ جاورحال ءِ سرا گپ ءُ تران کتگ۔ دوئیں راہشوناں پاکستان ایران ءِ برادرانہ سیادی گیش مھکم جوڑ کنگ بوتگ۔ سانگڑ ءِ دمگ معشوق موری ءِ نزیک دمشاک ءَ چہ 50 سال مردم ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار جلالانی جاہمنند پنو جلالانی نام ءَ چہ بیتگ۔ قومی عدالتی پالیسی ساز کمیٹی ءِ 61می دیوان، نیشنل جوڈیشل ریفارم ورک اصولی منظوری دیگ بوتگ۔ چیف جسٹس آف پاکستان ءِ چیر دستی ءَ اے دیوان برجم دارگ بوتگ۔ وفاق ءَ صوبہاں چہ نوکیں ترقیاتی ایجنڈا ءُ فنی منصوبہ ءِ سرا عمل درآمد رپورٹ لوٹ کتگ۔ وفاقی حکومت ءَ صوبائی منصوبہ بندی وزرا ءِ چارمی دیوان ءَ زوت لوٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ وفاقی حکومت ءُ I am F ءِ میان ءَ گیس سیکٹر ءَ 1700 ارب کلدار داں گیش وام ءِ تہا کمی ءِ سیٹلمنٹ پلان ءِ سرا تپاک نہ بیتگ۔ بنشون ءِ ردا گیس سیکٹر سرجمیں وام 3300 ارب کلدار داں سر بوتگ۔ پاک پتن چک سیسہ ءِ ایس پی ءَ سک باز ہور ءِ نیام ءَ کوھنیں لوگ ءِ چت کپتگ۔ ویل ءَ ملبہ ءِ چیر ءَ دو چک انگت چیر انت، ہما کہ بیران بوتگاں، آہانی مات ٹپی انت۔ ریسکیو بنشون ءِ ردا ہال رسگ ءِ سرا کمکی ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ ہورانی پیش نظر انتظامیہ ءُ ایدگہ سیادی داروکیں ادارہاں الرٹ کتگ۔ سر وزیر ءَ درستیں کمشنر، ڈپٹی کمشنر ءَ مونسون ہور ءِ مانیٹرنگ ءِ کڈنی داتگ۔ ہور ءِ آپ ءِ وہد ءِ سرا کشگ ءِ واستہ واسا مشینری ءِ بیگ ءَ یقینی جوڑ کنگ ءِ حکم داتگ۔ جوانیں ٹیکنالوجی ءِ دور ءَ ہما جاہ ءَ کہ مشین ءَ انسان ءِ کار آسان کتگ، ہودا دست ءِ کار کنوکیں ہنرمندیں مردم وتی مہارت ءُ محنت ءِ سبب ءَ وتی پجار جوڑ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءِ 65 سالیں ہنرمند اللہ جنو گوستگیں 40 سال ءَ چہ وتی بزرگانی روایتی پیشہ ءَ زندگ دارگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گلگت بلتستان ءِ مردمانی گہبودی ءِ درگت ءَ حکومت ءِ ہمراہی ءَ کار کنگ ءِ عزم درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سر وزیر گلگت بلتستان امجد حسین ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ گلگت بلتستان امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ اے موہ ءَ مزن وزیر امجد حسین ءَ سر وزیر گلگت بلتستان ءِ عہدہ رسگ ءِ مراد بات داتگ۔ ایران ءِ وزیر داخلہ سکندر مومنی ءَ وتی دورہ پاکستان ءِ میان پاکستان مونومنٹ ءِ دورہ کتگ۔ ہمودا وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ آ وش اتک کتگ۔ اے موہ ءَ فیڈرل کانسٹیبلری چاک ءُ چوبند دستہ ءَ ایرانی وزیر داخلہ ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ فیصل آباد چک پل ءِ نزیک تیز رفتار موٹر سائیکل سلپ بیگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ، چرشی ءَ یک ورنائے بیران بوتگ، جبکہ یک مردمے ٹپی۔ ریسکیو حکام ءِ ردا ٹپی بوتگیں مردم بنداتی طبی کمک ءَ پد ایلائیڈ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ کے پی کے ءَ طوفانی ہور ءِ سبب ءَ ریل ءَ چہ بیوکیں تاوان ءِ آسر ءَ 12 مردم بیران ءُ 18 ٹپی بوتگ۔ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ کے پی کے ءَ طوفانی ہور ءَ چہ بوتگیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ سانگڑ ءِ کائی تھانہ ءِ حد ءُ بند میر فقیر موڑ ءِ نزیک ءَ ڈنگی ءِ سرا مزاحمت ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ، چرشی ءِ سبب ءَ دولت آباد ءِ جاہمنند عالم بیل جان ءِ چک بیرو بیران بوتگ۔ ویل ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم ودی بوتگ، جبکہ پولیس ءَ ویل ءِ پٹ ءُ پول بندات کتگ۔ وش نیوز بلوچستان بلوچی راج ءِ اولی بلوچی نیوز چینل اِنت۔ اے وہد ءَ وش نیوز ءَ 20 سال سرجم بیتگ۔ گوستگیں 20 سال ءَ چہ وش نیوز ءَ وڑ وڑیں جنجالانی دیمپانی کپتگ۔ ہاس کر اشتہار نہ بیگ ءِ سبب ءَ۔ اے گوستگیں 20 سال ءَ وفاقی حکومت، صوبائی حکومت ءُ سندھ حکومت ءَ چہ اشتہار ءَ زبہر اِنت۔ بائدیں اے دگہ چینلانی وڑا وش نیوز ءَ ہم اشتہار دیگ بہ بیت۔ بلوچستان ءِ ضلع خاران ءِ سی پیک روڈ گواش ءِ دمگ ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ آئی ءِ پجار حافظ کبیر اچباڑی ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءِ ردا حافظ کبیر دو روچ پیسر سلاہ بندیں مردماں برتگ۔ ضلع سوراب ءِ دمگ نگاڑہ قومی شاہراہ ءِ سرا دو ٹوری گاڑیانی نیام ءَ دیم پہ دیمی ٹکر ءِ آسرا سئے مردم بیران، چار مردم سک باز ٹپی بوتگ۔ بنداتی ہالانی ردا یک گاڑی کوئٹہ ءَ چہ کراچی ءَ روگ ءَ بوتگ، جبکہ دومی کراچی ءَ چہ کوئٹہ ءَ آہگ ءَ بیتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ گرینڈ الائنس قائدین ءِ درخواست ءِ سرا جوانیں ءُ فراخ دلانہ فیصلہ کنان ءَ گوستگیں زہرشانی ءِ میان ءَ دزگیر کتگیں درستیں سرکاری ملازمین یلہ کنگ ءِ حکم داتگ۔ پاکستان کشمیر ءِ راجدپتری مذہبی سیادی ءَ اجاگر کنگ، ورنائیں نسل ءَ مسئلہ کشمیر ءِ درگت ءَ سرپدی دیگ ءِ واستہ کوئٹہ ءِ یک نجی یونیورسٹی ءَ یوتھ فورم کشمیر ءِ چیردستی ءَ کوئز مقابلہ برجم دارگ بوتگ۔ کوئٹہ ءِ نیشنل ہسپتال ءَ یک زالبول ءَ یکے برا پنچ چک پیدا کتگ۔ آیانی تہا سئے جنک ءُ دو بچک ہوار اَنت۔ ہسپتال انتظامیہ ءِ ردا ماہرین امراض نسواں ڈاکٹر زاہدہ کاکڑ ءِ نگرانی ءَ سوبمندیں آپریشن ءِ وسیلہ ءَ ڈلیوری کنگ بوتگ۔ سبی لمجی نزیک امدن دمگا موٹر سائیکل چلاپگ ءِ ویل پیش اتکا۔ بنشونی ردا ڈونگر شاری ءَ چہ موٹر سائیکل پچ گرگ ءِ کوشش کتا، مزاحمت کنگ ءِ سرا آئی ءَ تیرگواری کتگ۔ چرشی آسرا بھاگ ناڑی رہشون محمد مراد کلواڑ تیر لگگ ءِ سبب ٹپی بوتا۔ کوئٹہ ءِ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ 24 جولائی ءَ چہ مونسون ہور ءِ حوالہ ءَ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا ژوب، شیرانی، لورالئی، ڈکی، ہرنائی، سبی، بارکھان، موسی خیل، خضدار، نصیر آباد، جعفر آباد ءُ جھل مگسی ءَ ہور ءِ گمان اِنت۔ کراچی دمگ کیماڑی ءَ 16 سالی جنک ءِ کوش ءِ راز پولیس ءَ حل کنان ءَ مرکزی ملزم دزگیر کتگ۔ پولیس ءِ ردا دزگیر بوتگیں ملزم ءِ پیسریگیں نامزد ءُ نزیکیں سیاد اِنت۔ آئی ءِ پجار فیضان ولد محمد اسحاق ءِ نام ءَ چہ بیتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتہ، ہشت صوبہ ءِ معاہدہ ءِ سبب وتی آپ زورگ ءِ پابند اِنت۔ سندھ ءِ جلال پور کینال ءِ سرا ایراد۔ کراچی ءَ میڈیا ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ مارا وتی بار ءَ چہ کمیں آپ رستگ۔ افغانستان ءِ شمال مشرق صوبہ نورستان ءَ سک باز ہور ءَ پد اناگت ءَ آیوکیں سیلاب ءَ گوں دمگ ءَ مزنیں تباہی آورتگ۔ حکام ءِ ردا جتائیں ویل ءَ کم ءَ چہ کم 20 مردم بیران، 80 ءَ چہ گیش ٹپی بوتگ، جبکہ 100 ءَ چہ گیش مردم بیگواہ اَنت۔ کوئٹہ ءِ دمگ سریاب کسٹم ءِ نزیک واقع بازار ءَ پیٹرول پمپ ءِ سرا آئل باؤزر ءَ آس لگتگ، چرشی آسرا دو مردم ستکگ۔ ڈائریکٹر فائر سروسز عبدالحق اچکزئی ءِ ردا میٹروپولیٹن فائر بریگیڈ ءِ شش گاڑی زوت آس توسینگ بوتگ۔ کوئٹہ ءَ چہ کراچی روکی فیڈر گاڑی ءِ سرا منگوچر دمگا تیرگواری ءِ آسرا ژوب ءَ چہ سیادی داروکی دو زالبول بیران، جبکہ بازیں ٹپی طبی کمک ءِ واستہ نزیکی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ کینیڈا ءِ وزیر خارجہ انیتا آنند ءَ general head quarter G H Q Rawalpindi ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ میان ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ عالمی امن ءُ دمگی استحکام ءِ درگت ءَ پاکستان ءِ موقف چست کنان ءَ گوشتگ کہ یکجاھی سیکورٹی چیلنج ءَ گوں دیم پہ دیم بیگ ءِ واستہ باہمی کمک ءُ ہمگامیں کوشش الم اَنت۔ تربت ءَ امن ءُ امان ءِ قیام، شہریانی جیڑہ گیش ءُ گیوار ءِ واستہ سٹی تھانہ تربت ءَ ڈی ایس پی محسن بلوچ ءِ چیردستی ءَ کھلی کچہری برجم دارگ بوتگ۔ پولیس حکام، تاجر برادری، سیاسی سماجی شخصیات ہوار بیتگ اَنت۔ دیوان ءَ تربت ءِ سیکورٹی جاورحال، ٹریفک ءِ نظام، آمد ءُ رفت ءِ انتظام، ہاسیں شاہراہ ءِ سرا ٹریفک ءِ نوکیں ترتیب بابت ءَ تفصیلی غور کنگ بوتگ۔ جماعت اسلامی پاکستان ءِ نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ، بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال یکشل ءَ ہراب بیگ ءَ اَنت۔ بلوچستان ءِ مہلوک ناشرکاری ویل ءَ سک اثرمند اَنت، جبکہ انوگیں حکومت بے اختیار، اپوزیشن موثر کردار ادا کنگ ءَ بے سوب بوتگ۔ گوادر ءِ تیاب ءَ ورنائیں آرٹسٹ وتی جتائیں سینڈ آرٹ ءِ وسیلہ ءَ ریک ءَ وتی ازم ءِ شاہکار جوڑ کنگ ءَ اِنت۔ ساچان بلوچ ءَ دار شاہ چہ میان استمانی نامداریں مردم، بلوچستان ءِ نامداریں شاعر، ازمکارانی جوانیں پورٹریٹ جوڑ کنت۔ تیاب ءِ چول ءَ آئی ءِ جوڑ کتگیں ازم ءَ وتی پاداں براں، بلے آئی ءِ ازم ءِ چاروکانی دل ءَ آئی ءِ آرٹ نقش باں۔ بنجاہی وزیر پیٹرولیم گوستگیں روچ ءَ بیوکیں پریس کانفرنس سرکار پیٹرولیم مصنوعات ءِ نہاد مقرر کنگ ءِ نوکیں نظام ءِ جار جتگ۔ اے نظام ءِ تہا 1 جولائی سال 2026 ءَ چہ petrol, high speed diesel, gasoline, light diesel oil ءِ نہاد ہمک روچ ءِ بن ءَ مقرر کنگ۔ سیالکوٹ شہر ءَ شپ ءَ چہ مونسون ہور برجاہیں، چرشی ءَ بازیں دمگ آپ ءَ گپتگ اَنت۔ ضلع انتظامیہ جاور ءِ نگرانی مصروف اَنت، جبکہ نکاسی آب ءِ واستہ جتائیں جاہاں کاروائی برجاہ اِنت۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتہ، اسرائیل ءِ مزن وزیر نیتن یاہو امریکہ ءَ بیگ ءِ وہد دزگیر کنگ نہ بیت۔ امریکی فوجانی ایمنی ءِ سرا ہچ وڑیں مصالحت نہ بیت۔ ایران ءِ حوالہ ءَ وزیر دفاع ءَ فوجی سروکی ءَ را الم ہدایت جاری کتگ۔ ٹرمپ ءِ اے گپ نیویارک ءِ میئر زہران ممدانی ءِ بیان ءَ پد بوتگ۔ آئی ءَ نیتن یاہو ءِ ممکنہ تر ءُ تاب ءِ وہد ءَ قانونی اختیارات ءِ چار ءُ ٹپاسی ءِ گپ جتگ۔ اس 14 اگست جشن آزادی کے موقع پر 14 خوش نصیب افراد کو پاکستان کی 79 سالگرہ کی خوشی میں گوادر جمخانہ کی ہر ممبرشپ صرف 79% ممبرشپ فی پر حاصل کرنے کا موقع مل رہا ہے۔ ہو سکتا ہے وہ خوش نصیب آپ ہوں۔ آج ہی ہم سے رابطہ کریں اور گوادر جمخانہ کے ممبر بن جائیں۔ جب زندگی ایک لفظ سے رک سی جائے، کینسر۔ صرف ایک بیماری نہیں، ایک امتحان ہے۔ ہر دن ایک جنگ سے کم نہیں، ایک ایسی جنگ جس میں بہت سے لوگ نا امید ہو جاتے ہیں۔ مگر اب مایوسی امید میں بدل رہی ہے۔ ڈاؤ کمپریہنسو کینسر سینٹر، حکومت سندھ کا وہ قدم جہاں کینسر کا علاج اب ایک نئے معیار پر ممکن ہے۔ گاما نائف ایڈوانس ٹیکنالوجی کے ذریعے برین ٹیومر کا بغیر سرجری کے علاج کیا جاتا ہے، جو عموماً ایک ہی دن میں ممکن ہوتا ہے، اور اس کے ذریعے ایڈوانس اسٹیج برین ٹیومرز یعنی تیسرے اور چوتھے اسٹیج کے ساتھ ملٹیپل میٹاسٹیسس کا علاج بھی ممکن ہے۔ جدید ترین ایم آر لینک مشین کی بدولت اب کینسر جسم کے کسی بھی حصے میں چھپ نہیں سکتا۔ دوران علاج اسے براہ راست دیکھا جا سکتا ہے اور ریڈی ایشن کو اس کے ری ایکشن کے مطابق فوراً ایڈجسٹ کیا جاتا ہے۔ یہاں پورے پاکستان سے آئے ہوئے لوگوں کا علاج مفت کیا جاتا ہے۔ اب کینسر کا فوری علاج خواب نہیں، حقیقت بن چکا ہے، جو حکومت سندھ اور چیئرمین بلاول بھٹو زرداری کے وژن سے ممکن ہوا، کیونکہ یہ صرف علاج نہیں، امید ہے ہر اس چہرے کی جو جینا چاہتا ہے۔ خدمت میں سب سے آگے سندھ۔ سرحال شما دلگوش کتاں، نی دلگوش کنے سرجمی حالاں۔ دالبندین تفتان شہر ءَ چہ گار بیگواہ بیوکیں ایکسائز ءِ سئے اہلکار یک مچ ءَ پولیس ءَ بازیاب کنائینتگ اَنت۔ پولیس ءِ ردا اہلکار یک مچ ءِ دمگ ءَ چہ بازیاب کنان ءَ زوت وڑا محفوظیں دمگ ءَ سر کتگ اَنت، چوشکہ ویل ءِ گیشیں تحقیقات، قانونی کاروائی برجاہ اِنت۔ ایران امریکہ جنگ بندی ءِ واستہ پاکستان یک رندے واتر متحرک بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ ایرانی وزیر خارجہ اسکندر مومنی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ خطہ ءِ کشیدہ جاور حال ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ دوئیں راہشوناں پاکستان ایران ءِ برادرانہ سیادی ءِ گیش مھکم جوڑ کنگ ءِ سرا گپ کتگ، چوشکہ ناشرکاری گرودار، درقانونی اسمگلنگ ءُ گرودار، دوئیں ملکانی نیام ءَ سیکیورٹی تعاون گیش موثر جوڑ کنگ ءِ سرا ہم شور ءُ سلاہ کنگ بوتگ۔ زانگ بہ بیت، ایرانی وزیر داخلہ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوں ہم گند ءُ نند ءِ گمان اِنت۔ سانگھڑ ءِ دمگ ماشوک موری نزیک دمشاک ءَ چہ 50 سالیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار جلالانی جہمنند پنو جلالانی ءِ نام ءَ چہ بوتگ۔ حال رسگ ءَ گوں کہول ءِ مردم ءَ لاش وتی تحویل ءَ زرتگ۔ کہول ءِ ردا پنو جلالانی مرگی نادراہی ءِ آماچ اِنت، چوشکہ ویل ءِ گیشیں پٹ ءُ پول برجاہ اِنت۔ قومی عدالتی پالیسی ساز کمیٹی 61می دیوان نیشنل جوڈیشل ریفارم فریم ورک ءِ اصولی منظوری دیگ بیتگ۔ چیف جسٹس آف پاکستان ءِ چیر دستی ءَ دیوان ءَ فریم ورک ءَ ورلڈ جسٹس ءِ ایجیکٹ رول آف لا انڈیکس ءَ گوں ہمگرنچ کنگ بیتگ۔ آئی ءِ مول ءُ مراد شواہد، بیانات، عدالتی اصلاحات، انصاف ءِ رسگ، شفافیت، عدالتی کارکردگی ءَ گیش شرتر جوڑ کنگ ایں۔ وفاق ءَ صوبہ ءَ چہ نوکیں ترقیاتی ایجنڈا، بنی منصوبہ ءِ سرا عمل درآمد رپورٹ لوٹ کتگ۔ وفاقی حکومت ءَ صوبائی منصوبہ بندی وزرا ءِ چارمی دیوان زوت لوٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ پلاننگ کمیشن ءِ درستیں صوبہاں چہ ورکنگ پیپر زوت لوٹ کنگ بوتگ۔ پلاننگ کمیشن گوستگیں دیوان ءَ فیصلہ ءِ سرا عمل درآمد رپورٹ 25 جولائی داں جم کنگ ءِ کڈن داتگ۔ پنجاب، سندھ، بلوچستان، آزاد کشمیر، گلگت بلتستان مراسلہ دیم دیگ بیتگ۔ وفاقی حکومت ءُ I am F ءِ نیام ءَ گیس سیکٹر ءَ 1700 ارب کلدار داں گیشی وام ءِ گردشی وام ءِ تہا کمی ءِ سیٹلمنٹ پلان ءِ سرا تپاک نہ بیتگ۔ بنشون ءِ ردا گیس سیکٹر ءِ سرجمیں وام 3300 ارب کلدار داں سر بوتگ۔ اے سرا I am F ءَ تشویش درشان کنان ءَ نوکیں شرط پیش کتگ۔ بنشون ءِ گوشگ ایں I am F ءَ گیس کمپنی ءِ تاوان واجبات ءَ ہم سیٹلمنٹ پلان ءَ ہوار کنگ ءِ سلاہ داتگ۔ پاک پتن چک 33 ایس پی سک باز ہور ءِ نیام ءَ کوھنیں لوگ ءِ چت کپتہ، ویل ءَ ملبہ ءِ چیرا دو چک چیر ترتگ ءُ بیران بوتگاں، آہانی مات ٹپی بوتہ۔ ریسکیو بنشون ءِ ردا ہال رسگ ءَ گوں کمکی ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتہ۔ ملبہ ءِ چیرا چہ چکانی لاش ءُ ٹپی زالبول کشتہ ہسپتال ءَ سر کتہ۔ ویل ءَ پد دمگ ءَ سوگ ءِ ماحولے، جبکہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ ایں۔ سروزیر پنجاب مریم نواز ءَ ہورانی پیش نظر انتظامیہ ءُ ایدگہ سیادی داروکیں ادارہاں الرٹ شنگ کتہ۔ سروزیر ءَ درستیں کمشنر، ڈپٹی کمشنر مانیٹرنگ ءِ کڈن داتہ، ہور ءُ آپ ءِ وہد ءِ سرا کشگ ءِ واستہ واسا مشینری بیگ یقینی جوڑ کنگ ءِ حکم داتگ۔ مریم نواز ءَ گوشتہ، عوام مشکل ءُ پریشانی ءَ چہ رکگ ءِ واستہ ہور ءِ آپ جم کنگی نہ ایں۔ مون سون ءِ ہور ءِ بابت ءَ مہلوک ءَ بازیں جیڑہانی دیمپانی بیت کنت۔ غوث محمد شہر ءَ ٹریفک پولیس ءِ ردیں کارکردگی ءِ سبب ءَ شہر ءِ جتائیں شاہراہ بازار ءِ تہا ہمک روچ ءِ بنیاد ٹریفک جام بوگ معمول جوڑ بوتہ، چرشی سبب ءَ شہری ہم جیڑہانی دیمپان اَنت۔ بیا چاریں رپورٹ ءَ۔ استاد محمد شہر میں ٹریفک پولیس کی ناقص کارکردگی کے باعث شہر کی مختلف شاہراہوں اور بازاروں میں روزانہ کی بنیاد پر شدید ٹریفک جام معمول بن گیا ہے، جس سے شہری، تاجروں اور پیدل آنے جانے والوں کو سخت مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے۔ اس موقع پر انجمن تاجران کے ضلعی صدر عبدالجبار تنیو نے وش نیوز سے بات چیت کرتے ہوئے۔ ہمارے یہاں ٹریفک کا نظام درہم برہم ہے اور ٹریفک جو گاڑیاں ہیں وہ ہمارے دکان کے سامنے لوگ کھڑی کر کے چلے جاتے ہیں، رش کے سامان سے لدے ہوئے یہاں کھڑے کر کے 3 3 4 4 گھنٹے ہوٹل میں چلے جاتے ہیں۔ تو ہمیں یہ شکایت ہے کہ ہمارا کاروبار ڈسٹرب ہو رہا ہے اور رش بہت زیادہ ہو رہی ہے۔ کافی مرتبہ ہم نے ٹریفک سارجنٹ کو شکایت کی ہے، لیکن ہماری شکایت پر عمل درآمد نہیں ہو رہا ہے۔ ہم پی ٹریفک نصیر آباد رینج اور ڈی I جی نصیر آباد رینج سے گزارش کرتے ہیں کہ ہماری شکایت پر عمل کر کے ٹریفک سارجنٹ کا ٹرانسفر کیا جائے۔ تاجر برادری نے مطالبہ کیا ہے کہ شہر میں ٹریفک قوانین پر سختی سے عمل درآمد کرایا جائے اور غلط پارکنگ کے خلاف کارروائی کی جائے تاکہ شہریوں کو روزمرہ آمد و رفت میں پیش آنے والی مشکلات سے نجات مل سکے۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، استاد محمد، بلوچستان۔ قصور ءَ یک نیمگا شہر ءِ بیوٹیفیکیشن ءِ سرا بازیں کلدار ہرچ بوگ ءَ اِنت، دومی نیمگا اے دگہ دمگاناں ہم بنکی آسراتی نیست اَنت۔ بیا چاریں رپورٹ ءَ۔ قصور شہر میں بیوٹیفیکیشن کے نام پر کروڑوں خرچ کیے جا رہے ہیں، مگر شہر سے چند کلومیٹر دور دیہی علاقوں کی صورتحال اس کے برعکس دکھائی دیتی ہے۔ یہ مناظر قصور کے نواحی دیہات علاقے کے سرکاری اسکول کے ہیں، جہاں سیوریج کا گندا پانی اسکول کے اندر داخل ہو چکا۔ یہاں کھڑے سیوریج کے گندا پانی، تعفن، مچھروں کی بہتات اور بیماریوں کے خدشات نے والدین کی پریشانی میں مزید اضافہ کر دیا ہے۔ منسٹر ایجوکیشن رانا سکندر ریاض سے یہی مطالبہ ہے کہ ہمارے اسکول کے حوالے سے جو پانی جو اس کے چاروں اطراف کھڑا ہوا ہے، اس کے لیے کوئی عملی اقدامات کیے جائیں اور اسکول کے جو اندر پانی ہے، اس کے لیے لیے سیوریج کا بہترین نظام کیا جائے۔ وزیر تعلیم کے اپنے ضلع کے سرکاری اسکول بنیادی سہولیات سے محروم ہیں، جہاں تعلیم کا ماحول گندے پانی اور ناقص انتظامات کی نذر ہوتا جا رہا ہے۔ یہاں کے مکین سوال اٹھا رہے ہیں کہ جب وزیر تعلیم کے اپنے ضلع کے سرکاری اسکول ہی بنیادی سہولیات سے محروم ہوں تو نہ صرف ستھرا پنجاب بلکہ دیگر اضلاع کے تعلیمی اداروں کی حالت زار کا اندازہ لگانا مشکل نہیں۔ تسی آپ ہی ویکھ لو سکول دا حال، وزیر تعلیم دا آپ دا ضلع ہے، تے سکول دا حال ویکھ لو، وچ پانی گوڈے گوڈے کھڑا ہے، نہ کوئی بچیاں دا پڑھن دا حال ہے، نہ کوئی ماسٹر آندا ہے۔ آوے کتھے ماسٹر، پانی گوڈے گوڈے کھڑا، مچھر لڑ لڑ تے بال ہوئی بیمار ہوئے پئے نے۔ عوام نے وزیر اعلیٰ پنجاب، وزیر تعلیم اور ضلعی انتظامیہ سے فوری نوٹس لے کر نکاسی آب کے مؤثر انتظامات اور نہ صرف اسکول بلکہ علاقہ مکینوں کو محفوظ ماحول فراہم کرنے کا مطالبہ کیا ہے۔ کیمرہ ٹیم کے ساتھ محمد فاروق میو، وش نیوز، قصور۔ جوانیں ٹیکنالوجی ءِ دورا ہما جاہا کہ مشین ءَ انسان ءِ کار آسان کتگ، ہمودا دستکاری کنوکیں ہنرمندیں مردم وتی مہارت ءُ محنت ءِ سببا وتی پجار ءَ جوڑ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءِ 65 سالیں ہنرمند اللہ ڈنو گوستگیں 40 سال ءَ چہ وتی پت پیرکی روایت ءِ پیشہ ءَ زندگ دارگ ءَ انت۔ بیائے چاریں علی حسن بلوچ ءِ رپورٹ ءَ۔ جدید ٹیکنالوجی کے اس دور میں جہاں مشینوں نے انسانی محنت کو کافی حد تک آسان بنا دیا ہے، وہاں ہاتھ سے کام کرنے